ما عاد ودي لو دقيقة تسكتون، ما عاد ودي لو دقيقة تسكتون. وإن جا العشاء روحوا وخلوني كلوا. النفس من سده وأحس إني مغبون، العين بير انفاض والجفن الدلو. يا شايبي تكفى ويا إخواني بمون، وتكفون يا أهل البيت الأسفل والعلو. أباخذ شماغي وش اللي تامرون، من قبل لمشي يا مواليني قلوا. أنا احتمال ألغي جهاز التليفون، وإن طالت الغيبة احتمال أوسأل. ونودكم باللي حصل لي تعرفون، أخاف من هرج العواذل لابتلوا. الهم والتفكير وكثار الظنون، تناوشوا عوج الحنايا واقتلوا. ماتت عروق الروح من كثر الطعون، يلي عروق الروح عندك قد سلوا. إن كان عشرة صاحبك عندك تهون، ما هو كذا يا صاحبي الصدق، ولو على الأقل تصد عن دربي بهون. يلي بفعلك قلت لي حامض حلو، يومين غايب قلت معذور وتمون. إذا اليوم رابع لا مسج ولا ألو، إذا اليوم رابع لا مسج.